يا الله ستي ويواني بيتوان نركني نترجم وانسك دني أمريكا بكانغهنا يا رحمن ورارمي بچود دمني ردلمي كمالي هنداتو حكمي قابس ركورا فرمنا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغر يا مولانا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغر يا مولانا دين نخدمو دفه كنون براتي كفه إن يتول كاسا دفه نهو فيفو ونيانا علماء ربي ركته جركي ديني دبته كان ديني جده دبته سنة نبي تكنا غرين غرارا دبته جرو دنيا بلفته علمي ربي غرغرته عدوي برا دبنا لا تتخذوا عدوي ربي قرآنا ندوي نما كان ساتو هو ارجع كلام مبينا نو أهل السنة والجماعة جدي وان تاني أسا إمام مسجد عدوي ربي فارسنا يا برسي ستاكيدا نو برسي توان توهيدا دبينك سما بوددا أيامك على السنة يا جري حكي رئيستني دين ربي فارستني مسلحة دافنون جتني يا ربي نجي سكنا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغر يا مولانا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغر يا مولانا يوم مصلحة جتني إرجما رب العالمين يوم باجالين فارسني إسكم كرا غدنا إرجع مصلحة جنة ولا لا دور ربني أدوي ربي فارسني كرا دورين جير بافنا مصلحة مو صدادا سلحيني سودان كوبادا ربي نندما بكادا أرجع زاي رباتنا وامتي نمني صداتو في ركوفي قلشوفي ركي الدنيا صدافي كم برا مالي في جنة يوني أفجراتي فتي ربي يوم إسافلته وان خلق يوم دقته جنان حكي سادو إسنا كنو قرآن نتمي جراكي دبته دمي أصاب الخدود جدمي جرفار فمي ألفنان باطل غرغار سرغته حقين ددبه ركته امني تاء اوف دغته غران غبته مؤمنا غرغار سرغته ظالمني ركته امن نندني روي فمني واونداني هم يوم ليس جرانا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغار يا مولانا الله يا رحمن يا رحيم ربي يا عليم يا كريم نجبين يا كتر كنا نغرغار يا مولانا يا عجب عجب دون قبدي تاهم نقرا نقبدي حكي إنما فالموف لبدي كنو ببوها جرانا علمي الإسلام دوامي جرسام فجأي